محبت اور۔ میں چاہتا ہوں کروں ایک نئی محبت اور۔ لبھا رہا ہے مجھے ایک نیا نیا چہرہ۔ بڑی مہربانی۔ لبھا رہا ہے مجھے ایک نیا نیا چہرہ۔ اور وہ ناسمجھ ہے ہمایوں جو لوگ کرتے ہیں۔ وہ ناسمجھ ہے ہمایوں جو لوگ کرتے ہیں، ہمیں دکھانے پہ مجبور دوسرا چہرہ۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بہت شکریہ۔ وہ ناسمجھ ہے ہمایوں جو لوگ کرتے ہیں، ہمیں دکھانے پہ مجبور دوسرا چہرہ۔ بڑی مہربانی۔ اب یہاں تشریف لا رہے ہیں یاسر پاروی صاحب۔ مناسبت پو مہ فنگین جو تو بلتی شعر ن٘یس۔ خچُوت تنگسے رگو لا سپلبہ نقدونگ لقپی کھہ ངین زیرس۔ خچُوت تنگسے رگو لا سپلبہ نقدونگ لقپی کھہ ངین زیرس۔ اِن زیربی غدیان٘ی یودپا ن٘ا لا ٹر چدے مین زیرس۔ اِن زیربی خچُوت تنگسے رگو لا سپلبہ نقدونگ لقپی کھہ ངین زیرس۔ اِن زیربی غدیان٘ی یودپا ن٘ا لا ٹر چدے مین زیرس۔ خسونے دُوکپی مہ لُوس چنگ سا رگان٘وے یا سپیرو کوا نہ۔ خسونے دُوکپی مہ لُوس چنگ سا رگان٘وے یا سپیرو کوا نہ۔ ٹھریلبا ن٘ا لا اونگمی سپیرو یان٘ی تھدے شین زیرس۔ بہت شکریہ۔ ٹھریلبا ن٘ا لا اونگمی سپیرو یان٘ی تھدے شین زیرس۔ اور طرحی شعر ن٘یسے جو بلتی کہ ژھربُوئِنگ ن٘ئی مِندوق مہ می یسپا بیاسے یودسُوک۔ ژھربُوئِنگ ن٘ئی مِندوق مہ می یسپا بیاسے یودسُوک۔ رمپا کھیرے زدو، زدو کھیرے رمپا بیاسے یودسُوک۔ رمپا کھیرے زدو۔ ژھربُوئِنگ ن٘ئی مِندوق مہ می یسپا بیاسے یودسُوک۔ رمپا کھیرے زدو، زدو کھیرے رمپا بیاسے یودسُوک۔ رمپا کھیرے زدو، زدو کھیرے رمپا بیاسے یودسُوک۔ اور ژھربُوئِنگ ن٘ئی مِندوق مہ می یسپا بیاسے یودسُوک۔ رمپا کھیرے زدو، زدو کھیرے رمپا بیاسے یودسُوک۔ اور اس کے بعد اردو کے اشعار ہیں کہ ہمیں پتا ہے کہ ایک دن ختم ہوں گے یہ مسئلے ہمارے۔ ہمیں پتا ہے کہ ایک دن ختم ہوں گے یہ مسئلے ہمارے۔ ہمالیہ کے پہاڑ جتنے بلند ہیں حوصلے ہمارے۔ ہمالیہ کے پہاڑ جتنے بلند ہیں حوصلے ہمارے۔ اور شعر بطور خاص دانش صاحب۔ قدم بھی لرزاں، کمر بھی خم ہے، نہ سر اٹھا کر بھی چل سکے ہیں۔ قدم بھی لرزاں، کمر بھی خم ہے، نہ سر اٹھا کر بھی چل سکے ہیں۔ کچھ اس طرح سے گلے پڑے ہیں، کچھ اس طرح سے گلے پڑے ہیں کئی غلط فیصلے ہمارے۔ کچھ اس طرح سے گلے پڑے ہیں کئی غلط فیصلے ہمارے۔ بہت بہت شکریہ۔ اب میں دعوت دیتا ہوں محترم کاظم اثر صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دیہا جشن میفنگ لوسی نو معروف ادبی تنظیم بزم لوفنی ڈرل ڈروی ہا شعبہ بلتی ڈرل ڈروی دی میفنگ لوسی نا شاخون عمر خوش آمدید در جابت۔ دے بنا بلتی نو ہسکے جشن میوانگ رگشہ پروگرام چک تے بعد بس آرٹس کونسل ڈرل ڈروی علی کاظم دونگ رجب دونگ ہسکے بین دو رس جمال تا شوس۔ و ندینو اردو بن گی میں چکر میں سجدہ اردو سے دانش۔ اب دیکھو کیا ہوتا ہے۔ اب حالات دیکھو کیا ہوتا ہے۔ جی بسم اللہ۔ اچھا۔ بار بار کھاں سو۔ جشن میفنگ۔ میفنگ بلتستان کے قدیم ترین تہواروں میں شمار ہوتا ہے۔ یہ تہوار ہر سال 21 دسمبر کو منایا جاتا ہے۔ 21 دسمبر تبتی، ہاں۔ جشن میفنگ جو میفنگ دی جق پو دسمبر ہرژَخ چِک لا بلتیول تنگسے لدخ کرگی تھونمن پو دی جق پو بید جُودے۔ وانا دی لوکسی نو سو سی ینگ چی سو ینگ چی زیرید۔ سو سی تبتی کھوتی اِن زیرید، سو سی میفچور کُن اِن زیرید۔ اون٘ا نیما جُوکفی تھدکھینگ نُو نیما جُوکسے لزا، نیما جُوکفا لزا۔ لئی ٹق ٹق اتی بلتی نُو ڈراخمو اِنسُوک جُو۔ دی لوکسی نُو دی جق پو ن٘دانگ سی بید اون٘ا نیما جُوکفا نہ رگُون پو ٹھرت سونگسید ینگ لزا چِک یود اَہا نُورے گوید ترونمو نہ تھوبید زیرے۔ دی تھدکھینگ نُو بیدسُوک اندو لہ فلوما چِک ننگ کُنِنگ نُو یا جوا یہ جق لہ فلوما چِک زان کُن فچوسُوک پلپو زیرے، پلپو سہ فلوسنہ کھئے کیود۔ دونگ نُو سپلژُوم پو پلپو زیرے، ن٘وس کُو تنگفی پلپو زیرے، لیپ کڑی تا رگشہ رگشہ ٹھریم کُن بیدسُوک، ڈن ڈر کُن کھورے تھونمو ریگونگ لہ سونگسے غوڑُوم زیلے تنگما، غوڑُوم فُو تنگما، یعنی تھدکھہ بیدسُوک، اتی رنگ یول لہ ترونموے وخ نمزہ اونگسید زیرے۔ وانا ایران چی ما دینگ شخص رگُون پو خدئی شدے ن٘ا لہ دیبی ٹھرت سہ سونگسید جُو۔ وانا شعر چی بین چِگِس جواب یود۔ ن٘تی بلتی یُولی ٹھریم پو پلپو بلگوس میفنگ اِنسُوک۔ دورے دے۔ ن٘تی بلتی یُولی ٹھریم پو پلپو بلگوس میفنگ زیربِن۔ دو لہ بیاسے تو جُو، رگُونی لزا چِک چھدے ترونمے کھہ لوقسے نہ ن٘ی یُول پِنگ نُو۔ رگُونی لزا چِک چھدے ترونمے کھہ لوقسے نہ ن٘ی یُول پِنگ نُو۔ نیما جُوکفی رگان٘و بیو لہ میُون٘ی یو لہ میفنگ زیربِن۔ نیما جُوکفی رگان٘و بیو لہ میُون٘ی یو لہ میفنگ زیربِن۔ دوسے زب تھُونگ نہ چِرگُو چوق تھونے گوا، چِتھو گوا نہ ن٘ی یُول پِنگ نُو۔ دوسے زب تھُونگ نہ چِرگُو چوق چِتھو گوا نہ ن٘ی یُول پِنگ نُو۔ دو مید نہ بے لو سر ستون فیُوک لہ میُون٘ی سی شتھنگ زیربِن۔ دو مید نہ بے لو سر ستون فیُوک لہ شربون٘ی شتھنگ زیربِن۔ میُون٘ی فٹبال نہ کرکٹ نہ ہرژِنو چِکتُو فلوما چِک بے ہرژونونگ گنگمہ۔ ہرژِنون٘ی نہ ہرژونو چِک پو دو دُونمی ہی دفنگ اِنسُوک۔ دینے جُو، جُوکپی شا دینے سونگسید ہمایون۔ شِگر کاظم اثاری ڈرون٘ی مِنتخ پو ہرژونے یودسُوک۔ شِگر کاظم اثاری ڈرون٘ی مِنتخ پو ہرژونے یودسُوک۔ فیوہا چِک پو لہ بیُو چُوپا، اے چِک پو لہ وژھانگ زیربِن۔ شِگر کاظم اثاری ڈرون٘ی مِنتخ پو ہرژونے یودسُوک۔ فیوہا چِک پو لہ بیُو چُوپا، اے چِک پو لہ وژھانگ زیربِن۔ ماشاءاللہ، اب تشریف لا رہے حاجی حیدر سبو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ حاجی صاحب۔ شرکائے محفل، السلام علیکم۔ لشی تُوکسے خسیری تھب لہ تھینے دُوکپو پشانگ اِنپا۔ ن٘تی بلتی یُولی ٹھرِم چِک بلوزن بلانگیس زاتھانگ اِنپا۔ فڑِنگ ہرژب کھُور سکیورین اونگمو دوسے نمزی کتھانگ اِنسُوک۔ فڑِنگ ہرژب کھُور سکیورین اونگمو دوسے نمزی کتھانگ اِنسُوک۔ گوپی نمزی زاچس تھُونگ چس بیاسے ستون فیُوک شاتھانگ اِنپا۔ گوپی نمزی زاچس تھُونگ چس بیاسے ستون فیُوک شاتھانگ اِنپا۔ توسی بلتی سکدی جُوم پو میُون٘ی سی چوق سکورے فنگسے۔ توسی بلتی سکدی جُوم پو میُون٘ی سی چوق سکورے فنگسے، دوسے تُوس پو فرنگی اونگس، ن٘دانگ پو نہ ن٘دانگ اِنپا۔ ن٘ا لہ ہلتورگوت اون٘ید نمزی، ہرژونو بیو ن٘ی یُولی فلُونگی۔ ن٘ا لہ ہلتورگوت اون٘ید نمزی، ہرژونو بیو ن٘ی یُولی فلُونگی، گوپی نمزی ہرژونو ہلتس نہ پولو خلنگ تھین دفنگ اِنپا۔ گوپی نمزی ہرژونو ہلتس نہ پولو خلنگ تھین دفنگ اِنپا۔ فچوسے ننگ نہ دُکان لُوس پو سڑک کُن تنگسے نہ سکنگسید۔ فچوسے ننگ نہ دُکان لُوس پو سڑک کُن تنگسے نہ سکنگسید۔ کلے خلنگ دور گوپی نمزی میُون٘ی زُونمو سہ تھنگ اِنپا۔ بیاسے پھرمی دوسے ننگمی سپیوژھُوک پو ژا کھڑے نہ یود۔ بیاسے پھرمی دوسے ننگمی سپیوژھُوک پو ژا کھڑے نہ یود۔ رگشہ بلڈنگ فچوسے گنگسید گوپا نہ یو ژھے تھنگ اِنپا۔ دی تُوس ن٘ن پوینگ ن٘تی گونچس زاچس سِنگ لہ بدل سونگسید۔ دی تُوس ن٘ن پوینگ ن٘تی گونچس زاچس سِنگ لہ بدل سونگسید۔ ن٘تی بلتی یُولی ٹھرِم پو پلپُو بلگوس مے فنگ اِنپا۔ تی تُوسن٘ن پوینگ ن٘تی گونچس زاچس سنگ لہ بدل سونگسید، ن٘تی بلتی یُولی ٹھرِم پو پلپُو بلگوس مے فنگ اِنپا۔ آفت گوین کھور نہ سی ملتن درونگ تک پانچواں صوبہ۔ آفت گوین کھور نہ سی ملتن درونگ تک پانچواں صوبہ۔ ن٘یا فچوید آئینی صوبہ زیرین کھور بو کھسانگ اِنپا۔ آفت گوین کھور نہ سی ملتن درونگ تک پانچواں صوبہ۔ ن٘یا فچوید آئینی صوبہ زیرین کھور بو کھیانگ اِنپا۔ بلا بُو اِن نہ سی خسوس پن ان٘و کھوان٘ی کھورے فنگما۔ بلا بُو اِن نہ سی خسوس پن ان٘و کھوان٘ی کھورے فنگما۔ ان٘وے فنگمو بِلُوہ مید نہ ن٘تی ستروق پو کھی فنگ اِنپا۔ ان٘وے فنگمو بِلُوہ مید نہ ن٘تی ستروق پو کھی فنگ اِنپا۔ گُلے داؤد رگشہ سونگسے دون٘ی کھہ ہرژق کلی ملسا۔ گُلے داؤد رگشہ سونگسے دون٘ی کھہ ہرژق کلی ملسا۔ بیارے یودپو ن٘ری ژھربُوئِنگ گلاب سُمبل سنہ ژھنگ اِنپا۔ گُلے داؤد رگشہ سونگسے دون٘ی کھہ ہرژق کلی ملسا۔ بیارے یودپو ن٘ری ژھربُوئِنگ گلاب سُمبل سنہ ژھنگ اِنپا۔ والسلام علیکم۔ ماشاءاللہ، اس محفل مشاعرے میں معروف شاعر یوسف کھتمن اور نسیم آغا صاحب کو خوش آمدید کہتے ہوئے میں دعوت دیتا ہوں سید علی اسد موسوی صاحب کو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شرکائے محفل، السلام علیکم۔ غزل کے چند اشعار پیش خدمت کر رہا ہوں۔ یوں تو سب کچھ اسے معلوم ہے، سب جانتا ہے۔ یوں تو سب کچھ اسے معلوم ہے، سب جانتا ہے۔ ہاں مگر حال دل زار وہ کب جانتا ہے؟ شکریہ۔ ہاں مگر حال دل زار وہ کب جانتا ہے؟ آپ کے دل کو غم و درد کا احساس کہاں؟ آپ کے دل کو غم و درد کا احساس کہاں؟ آپ کا دل تو فقط عیش و طرب جانتا ہے۔ جو ذرا بھی نہ کرے میری خوشی کی پرواہ، جو ذرا بھی نہ کرے میری خوشی کی پرواہ، وہ کہاں میری اداسی کا سبب جانتا ہے؟ وہ کہاں میری اداسی کا سبب جانتا ہے؟ ہجر کا درد ہے کیا، کیا ہے غم تنہائی؟ ہجر کا درد ہے کیا، کیا ہے غم تنہائی؟ نہ اسے پہلے خبر تھی، نہ وہ اب جانتا ہے۔ ہجر کا درد ہے کیا، کیا ہے غم تنہائی؟ نہ اسے پہلے خبر تھی، نہ وہ اب جانتا ہے۔ کیسے کٹتی ہے شب ہجر، اسے کیا معلوم؟ کیسے کٹتی ہے شب ہجر، اسے کیا معلوم؟ ایک میں جانتا ہوں، ایک میرا رب جانتا ہے۔ ایک میں جانتا ہوں۔ کیسے کٹتی ہے شب ہجر، اسے کیا معلوم؟ ایک میں جانتا ہوں، ایک میرا رب جانتا ہے۔ ایک بس تو میری پہچان سے انکاری ہے۔ ایک بس تو میری پہچان سے انکاری ہے، ورنہ ہر شخص میرا نام و نسب جانتا ہے۔ مقطع، بہت شکریہ جی۔ ایک بس تو میری پہچان سے انکاری ہے۔ ایک بس تو میری پہچان سے انکاری ہے، ورنہ ہر شخص میرا نام و نسب جانتا ہے۔ شکریہ جو احسان بھائی۔ اے اسد، ان سے محبت کی توقع ہے عبث۔ اے اسد، ان سے محبت کی توقع ہے عبث، جو محبت کو فقط لہو و لعب جانتا ہے۔ بہت بہت شکریہ جی، بہت بہت شکریہ۔ معذرت۔ چونکہ بزم علم و فن شعبہ بلتی کی محفل ہے، لہٰذا بلتی سے چند اشعار پیش کروں گا مختصراً۔ دی تُوسپوئے نو ہغی مِنگ پو ژا یودپِن۔ دی تُوسپوئے نو ہغی مِنگ پو ژا یودپِن۔ ژلے نہ شخ تھوبا یودپو ہرکا یودپِن۔ ژلے نہ شخ تھوبا یودپو ہرکا یودپِن۔ چِگی سی ن٘ی رگاکھن کُن لہ ژا بیدسُوک۔ چِگی سی ن٘ی رگاکھن کُن لہ ہلژا بیدسُوک، کھو نہ یمبو مہ دُوک شِک ہے ڈرا یودپِن۔ کھو نہ یمبو مہ دُوک شِک ہے ڈرا یودپِن۔ چِگی سی ن٘ی رگاکھن کُن لہ ہلژا بیدسُوک، کھو نہ یمبو مہ دُوک شِک ہے ڈرا یودپِن۔ رگان٘و، رگاسکت، رگاشا۔ رگان٘و، رگاسکت، رگاشا زیر، ہا رگالوکھ زیر۔ دی زیر چس گنگمہ نہ یمبو رگا یودپِن۔ دی زیر چس گنگمہ نہ یمبو رگا یودپِن۔ رگان٘و، رگاسکت، رگاشا زیر، ہا رگان٘و زیر۔ دی زیر چس گنگمہ نہ یمبو رگا یودپِن۔ اور دی وخ لہ گنگمہ شور سونگسے بلتستانی نُو ن٘دانگ مِنگے بغ چی بید ہڑ مید جو۔ تو جو بی ہا۔ دی وخ لہ سِنگ شورے بلتی یولِنگ نُو۔ دی وخ لہ سِنگ شورے بلتی یولِنگ نُو، بیاروق یودپِن، خشیب یودپِن، ن٘ا یودپِن۔ بیاروق یودپِن، خشیب یودپِن، ن٘ا یودپِن، ن٘ا یودپِن۔ دی وخ لہ سِنگ شورے بلتی یولِنگ نُو، بیاروق یودپِن، خشیب یودپِن، ن٘ا یودپِن۔ اسد لہ مید پھڑی نہ فیوخ چی سُو سا۔ اسد لہ مید پھڑی نہ فیوخ چی سُو سا۔ کھو لہ گیب ان پو دے رگیازگو ژا یودپِن۔ شعر سمجھ جو۔ حسب منشا ہو جائے سب، وہ بس دیکھے غصے سے۔ حسب منشا ہو جائے سب، وہ بس دیکھے غصے سے۔ باتیں منوا لیتا ہے وہ ایسے کیسے غصے سے۔ بہت شکریہ۔ حسب منشا ہو جائے سب، وہ بس دیکھے غصے سے۔ باتیں منوا لیتا ہے وہ ایسے کیسے غصے سے۔ لب پہ تبسم آئے بھی تو ماتھے پہ بل ہوتا ہے۔ لب پہ تبسم آئے بھی تو ماتھے پہ بل ہوتا ہے۔ باتیں پیار کی کرتا بھی ہے تو وہ اتنے غصے سے۔ بہت شکریہ۔ اس کے رونے سے اب مجھ پہ کوئی اثر ہوتا ہی نہیں۔ اس کے رونے سے اب مجھ پہ کوئی اثر ہوتا ہی نہیں۔ اس کو بھی اب فرق نہیں پڑتا ہے میرے غصے سے۔ یہ شعر سنیے جو۔ بدل کے چہرہ کسی اور روپ میں ایک دن، بدل کے چہرہ کسی اور روپ میں ایک دن، وہ لوٹ آیا کسی اور روپ میں ایک دن۔ اور یہ انتقام کا شعلہ ہے، شمع صبح نہیں۔ یہ انتقام کا شعلہ ہے، شمع صبح نہیں، بھڑک اٹھے گا کسی اور روپ میں ایک دن۔ اور بہت شکریہ جو۔ سوال وہ شجر ممنوعہ ہے جس کا یہاں، سوال وہ شجر ممنوعہ ہے جس کا یہاں، ثمر ملے گا کسی اور روپ میں ایک دن۔ بہت شکریہ۔ یہ تھے حامد رضا صاحب، انتہائی خوبصورت انداز میں کلام پیش کر رہے تھے۔ آج تمام شعراء نے بہت خوبصورت کلام پیش کیے ہیں۔ صدر محفل ہے محترم احسان دانش صاحب، ہمارے دو چیف گیسٹ ہیں، ایک ہمارے رحمت کریم صاحب، دوسرا ہمارا معروف شاعر نسیم ادا صاحب۔ تین بند لکھا ہے جی، صرف تین بند۔ ہاں سر۔ صدر محفل کی توجہ چاہتا ہوں۔ ہدف اب تیر کا میرا جگر ہے۔ ہدف اب تیر کا میرا جگر ہے۔ میری لیلیٰ پہ اب سب کی نظر ہے۔ ہدف اب تیر کا میرا جگر ہے۔ میری لیلیٰ پہ اب سب کی نظر ہے۔ دل مضطر نہیں قابو میں میرا۔ ہمایوں صاحب، دل مضطر نہیں قابو میں میرا، میرے دل پر حسینوں کا اثر ہے۔ میرے دل پر حسینوں کا اثر ہے۔ شب دیجور تیری موت بن کر، شب دیجور تیری موت بن کر، تمہاری ہر طرف دیکھو سحر ہے۔ شب دیجور تیری موت بن کر، تمہاری ہر طرف دیکھو سحر ہے۔ اب میں دعوت دیتا ہوں یوسف کھسمند صاحب کو، آپ یہاں تشریف لائیں اور کلام پیش کریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تازہ کلامی شعر چی بخشید جو۔ خنود کھن سوسو سونگ نہ یون٘ی لوخ پو چِنے سونگ نہ خسے اِن۔ خنود کھن سوسو سونگ نہ یون٘ی لوخ پو چِنے سونگ نہ خسے اِن۔ ژِل کھوانگ مہ ژھیمفی جنمون٘ی لوخ پو چِنے سونگ نہ خسے اِن۔ ژِل کھوانگ مہ ژھیمفی جنمون٘ی لوخ پو چِنے سونگ نہ خسے اِن۔ کھوانگ میدپا غبیلچن مید زیرے، ن٘ا ربیس نارے سپنگ سٹرِن کُنِس۔ کھوانگ میدپا غبیلچن مید زیرے، ن٘ا ربیس نارے سپنگ سٹرِن کُنِس۔ لزود نہ نِ٘یمہ نہ سکلمون٘ی لوخ پو چِنے سونگ نہ خسے اِن۔ کھوانگ میدپا غبیلچن مید زیرے، ن٘ا ربیس نارے سپنگ سٹرِن کُنِس۔ لزود نہ نِ٘یمہ نہ سکلمون٘ی لوخ پو چِنے سونگ نہ خسے اِن۔ زگو سترونگمہ یودپی ژھُنژون٘ی اید پو سہ ہرنم لہ سونگ نارے۔ زگو سترونگمہ یودپی ژھُنژون٘ی اید پو سہ ہرنم لہ سونگ نارے۔ ننگ جونگ سُو یودپی ژھرمون٘ی لوخ پو چِنے سونگ نہ خسے اِن۔ زگو سترونگمہ یودپی ژھُنژون٘ی اید پو سہ ہرنم لہ سونگ نارے۔ ننگ جونگ سُو یودپی ژھرمون٘ی لوخ پو چِنے سونگ نہ خسے اِن۔ لقپِنگ نُو سترگا کلس زیرے، ژھرمونگ تھدے فوا چھد نارے۔ لقپِنگ نُو سترگا کلس زیرے، ژھرمونگ تھدے فوا چھد نارے۔ غا ہرژی مہ ردفی ژھُنژون٘ی لوخ پو چِنے سونگ نہ خسے اِن۔ غا ہرژی مہ ردفی ژھُنژون٘ی لوخ پو چِنے سونگ نہ خسے اِن۔ لُوڑزی لدنے کھوربونگ کھُودانگ، لُوڑزی لدنے کھوربونگ کھُودانگ، سپیانگکون٘ی لق لہ اونگ نارے۔ لُوڑزی لدنے کھوربونگ کھُودانگ، سپیانگکون٘ی لق لہ اونگ نارے۔ لُو ژوخپو یودپی شربون٘ی لوخ پو چِنے سونگ نہ خسے اِن۔ لُو ژوخپو یودپی شربون٘ی لوخ پو چِنے سونگ نہ خسے اِن۔ فیوکپو چھوغونگ لہ بوس مہ گوا، لق زُون لہ کھوربا فوق نارے۔ فیوکپو چھوغونگ لہ بوس مہ گوا، لق زُون لہ کھوربا فوق نارے۔ بوسمید ہلتڑق نہ شرگون٘ی لوخ پو چِنے سونگ نہ خسے اِن۔ مِک پو لہ اود یودپون٘ی سہ ژھن لہ نِ٘یمہ زیرس نہ ربیلوک۔ مِک پو لہ اود یود کھن کُنی ژھن لہ نِ٘یمہ زیرس نہ ربیلوک۔ چنگ سہ مہ تھونگمی جربون٘ی لوخ پو چِنے سونگ نہ خسے اِن۔ مِک پو لہ اود یود کھن کُنی ژھن لہ نِ٘یمہ زیرس نہ ربیلوک۔ چنگ سہ مہ تھونگمی جربون٘ی لوخ پو چِنے سونگ نہ خسے اِن۔ بہت خوب، بہت خوب۔ چی اِن نارے ن٘ا چی زیروک۔ چی اِن نارے ن٘ا چی زیروک۔ چنگ مین منا ن٘ا چی زیروک۔ چی اِن نارے ن٘ا چی زیروک۔ چنگ مین منا ن٘ا چی زیروک۔ تھوب زیربا نہ چا خا اون٘ے سنگ مینما نہ ن٘ا چی زیرُوک۔ تھوب زیربا نہ چا خا اون٘ید سنگ مینما نہ ن٘ا چی زیرُوک۔ ردن میدپو لہ ردن زیرس نارے۔ ردن میدپو لہ ردن زیرس نارے، ن٘ی ہلچو بی ن٘ی کھہ شخ زُونید۔ ردن میدپو لہ ردن زیرس نارے، ن٘ی ہلچو بی ن٘ی کھہ شخ زُونید۔ یودپو شُوبِنگ چھون سپِستی اِن، ہرکنگ مینما نہ ن٘ا چی زیرُوک۔ یودپو شُوبِنگ چھون سپِستی اِن، ہرکنگ مینما نہ ن٘ا چی زیرُوک۔ لزود نہ نِ٘یمی مِنتھُوک برِنگ، یان٘ی یری مِنگ لین زیرید۔ لزود نہ نِ٘یمی مِنتھُوک برِنگ، یان٘ی یری مِنگ لین زیرید۔ بین یودپی دی سمنگ پو یری سمنگ مینما نہ ن٘ا چی زیرُوک۔ بین یودپی دی سمنگ پو یری سمنگ مینما نہ ن٘ا چی زیرُوک۔ دیکھہ نہ جُو لم چدپا یان٘ی فنگفی ردونگ۔ لم چدپا یان٘ی فنگفی ردونگ، یار بیُونگمی تھیمبا سونگ ن٘ا لا۔ لم چدپا یان٘ی فنگفی ردونگ، یار بیُونگمی تھیمبا سونگ ن٘ا لا۔ ہرژِکفو یان٘ی سی ہرژِک زیرین رگیانگ مینما نہ ن٘ا چی زیرُوک۔ ہرژِکفو یان٘ی سی ہرژِک زیرین رگیانگ مینما نہ، رگیانگ مینما نہ ن٘ا چی زیرُوک۔ یان٘ی پھُلے تنگما نہ ن٘ا تھونسید ن٘ری لم پوینگ نُو ینگ۔ یان٘ی پھُلے تنگما نہ ن٘ا تھونسید ن٘ری لم پوینگ نُو ینگ۔ یانگ لہ غوڑونگ شیسپو ن٘ا لہ خیانگ مینما نہ ن٘ا چی زیرُوک۔ دیکھہ نہ شرگونگ لہ ملسے یود نارے، بلانگسے ژلُوکپا ن٘ا دِرِنگ۔ شرگونگ لہ ملسے یود نارے، بلانگسے ژلُوکپا ن٘ا دِرِنگ۔ سنِنگ پو یری کھسمن کُنی ننگ مینما نہ ن٘ا چی زیرُوک۔ چیف گیسٹ کی باری شروع ہو گیا۔ میں جناب رحمت کریم صاحب کو گزارش کرتا ہوں، یہاں تشریف لائیں اور سارے خیر۔ بنتی ہے میری بھی اس محفل میں۔ جی، جی، جی۔ معذرت کے ساتھ، انسا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آپ سب کی خدمت میں آج کا دن جو کہ ایک تاریخی دن بھی ہے اور ثقافتی دن بھی ہے، میفنگ، میری طرف سے آپ سب کو مبارک ہو۔ ایک سب سے خوشی کی بات یہ ہے کہ ہم یہ دن منانے کا مقصد یہ ہے کہ اب راتیں جو ہے نا، اب چھوٹی ہونے جا رہی ہیں اور دن لمبے ہونے جا رہے ہیں۔ تو دن کے معاملات ہم زیادہ کرنے کی کوشش کریں گے اور راتوں میں کم سویا کریں گے۔ میں شکریہ ادا کرتا ہوں اسلم سحر صاحب کا کہ ہمیشہ وہ ہمارے ساتھ، ہمارے سپورٹ میں کھڑے رہتے ہیں اور ہمیں یاد کرتے رہتے ہیں۔ میں دیگر مہمانان گرامی، خاص کر دانش صاحب کا اور ہمارے مہمانان خصوصی کا اور تمام شرکا کا میں بہت ہی مشکور ہوں۔ ماشاءاللہ سے سب نے یہاں پہ بمباری کی اس سرد موسم میں۔ گو کہ میں کوئی شاعر نہیں ہوں، میں کبھی زندگی میں سوچتا تھا کہ میری زندگی کا سب سے جو گرے ایریا کہتے ہیں جس کو، تشویش والا معاملہ ہے کہ میں شاعر کیوں نہیں ہوں۔ تو چلیں، وقت پھر سکھا دیتی ہے بہت سارے، وقت ان کی پرورش ایسے کرتی ہے کہ ان کو شاعر بنا دیتی ہے۔ اور کچھ لوگوں کا ایسا ہوتا ہے کہ اللہ تعالیٰ ان کے اندر کوئی ایسی خاص ایبلٹی یا قابلیت ان کے اندر ڈال لیتا ہے کہ وہ شاعر بن جاتے ہیں۔ مجھے ذاتی طور پہ تو ہمیشہ خوشی محسوس ہوتی ہے اور میں راحت محسوس کرتا ہوں اور فخر محسوس کرتا ہوں اور اچھا محسوس کرتا ہوں جب بھی شعراء کی محفل میں میں بیٹھ جاتا ہوں۔ اور یہ بہت ہی قدر افزائی کی بات ہے کہ آپ لوگوں کی محفل میں میں یہاں پہ مجھے بلایا گیا ہے۔ اس کے ساتھ ہی میں اپنے الفاظ سمیٹتا ہوں۔ ویسے آپ کے سامنے زیادہ باتیں کرنا، اس کا مطلب یہ ہوا کہ میں زیادہ غلطی کر لوں گا۔ تو آپ ادب سے شغف رکھنے والے لوگ ہیں۔ مجھے اس بات کی خوشی، اور زیادہ خوشی ہے کہ یہاں پہ اس محفل میں جوانوں کی تعداد، نوجوان شعراء کی تعداد بہت زیادہ ہے، جو کہ خوش آئند بات ہے۔ اس سے یہ اندازہ ہوتا ہے کہ یہ سرزمین بہت ہی خوبصورت سرزمین ہے۔ یہاں پہ ادب کے محافل ہوتے ہیں اور ہونے بھی چاہیے، اور یہ جو بلتستان کی ثقافت جو پورے دنیا میں مشہور ہے، اس سے اندازہ ہوتا ہے کہ نئے نوجوان شعراء اس ادب میں، فکر میں، علم میں اپنا حصہ ڈال رہے ہیں۔ اور میں جو بزرگ شعراء ہیں، میں ان کا بھی شکریہ ادا کرتا ہوں کہ وہ آبیاری کرتے ہیں، ان نئے انسپریشن دیتے ہیں ان نوجوان شعراء کے لیے، راستہ ہموار کرتے ہیں۔ تو نوجوان شعراء بھی ان کے اسلاف کے اس راستے پہ چلتے ہوئے اپنے ادب کو، اپنے شاعری کو مضبوط کرتے ہیں۔ تو میری دعا ہے کہ ہم سب کو اللہ پاک اس دن کے طفیل سے ہم سب کی زندگیوں میں برکت عطا کرے اور علاقے میں امن خوشحالی نصیب کرے۔ آپ سب کا بہت شکریہ۔ اب ہمارے دوسرے چیف گیسٹ کو میں دعوت دیتا ہوں، نسیم ادا صاحب، آپ یہاں تشریف لائیں، اظہار خیال بھی کریں گے، آپ اشعار بھی پیش کریں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ریاخسی کھہ یلہ گنگمہ لہ جو اور دِرِنگ جق پو بزانگمو زیرے جوا بید۔ گوانہ دی ہرتنپو بیورمو بیاسے کلام کسل بیومی شاعر گنگمہ دُوکسے نہ ن٘ا فیسپا ڈونپا یقپو، ن٘ا تھقری لہ نہ اونگسید زیرے یقپو دُوکتُوک جو۔ گوانہ ن٘ا یتی انچن شزدرے زیرے جوا بید۔ صدر محفلی اجازتی کھہ شعر چی بن چی ن٘ی خسوم زیرے نہ جو۔ یتی زحمت تمام جو۔ مِک نِ٘یس کھورے دُوکسے فیسے مہ ہلتا اِتُو دُوک چُوکس۔ بہت شکریہ۔ مِک نِ٘یس کھورے دُوکسے فیسے مہ ہلتا اِتُو دُوک چُوکس۔ ستروق رگو لہ سوسے ہرکن نہ ہلچے لکھا اِتُو دُوک چُوکس۔ ستروق رگو لہ سوسے ہرکن نہ ہلچے لکھا اِتُو دُوک چُوکس۔ اور لق زُون فیکھہ سنِنگ یقپا نہ لق تھِل لہ رگاکھن پے۔ لق زُون فیکھہ سنِنگ یقپا نہ لق تھِل لہ رگاکھن پے۔ خنم سپلبی مہ تھنگمہ زُونے کھیرفا اِتُو دُوک چُوکس۔ بہت شکریہ۔ لق زُون فیکھہ سنِنگ یقپا نہ لق تھِل لہ رگاکھن پے۔ خنم سپلبی مہ تھنگمہ زُونے کھیرفا اِتُو دُوک چُوکس۔ اور گٹ جُوکسے برِنگ میدپا مہ تھُودس ینگ ن٘یریمی کھہ۔ گٹ جُوکسے برِنگ میدپا مہ تھُودس ینگ ن٘یریمی کھہ۔ خش نہ رگالوکھی چھدپا نہ سکُودپا اِتُو دُوک چُوکس۔ بہت شکریہ۔ گٹ جُوکسے برِنگ میدپا مہ تھُودس ینگ ن٘یریمی کھہ۔ خش نہ رگالوکھی چھدپا نہ سکُودپا اِتُو دُوک چُوکس۔ اور گنگ شوب جُوسے اونگفی چھُو لہ ینگ گنگ زُونے تھونگسے۔ بہت شکریہ۔ گنگ شوب جُوسے اونگفی چھُو لہ ینگ گنگ زُونے تھونگسے۔ لوقتُوک فلُوبخی خسمسے نہ نمزا اِتُو دُوک چُوکس۔ لوقتُوک فلُوبخی خسمسے نہ نمزا اِتُو دُوک چُوکس۔ کھسمن صاحب سی بلانگسے ژلے زیرسپا جو، دے بی جوابی شعر چِک جو۔ ننگ رنگ ہلتو ربیسے بیسپون٘ی کھیس خطُوبسے نہ سینمو۔ ننگ رنگ ہلتو ربیسے بیسپون٘ی کھیس خطُوبسے نہ سینمو۔ ٹھین گنگ چی ستدے دُوکسے نہ بلانگسا اِتُو دُوک چُوکس۔ بہت شکریہ۔ بہت شکریہ۔ ننگ رنگ ہلتو ربیسے بیسپون٘ی کھیس خطُوبسے نہ سینمو۔ ٹھین گنگ چی ستدے دُوکسے نہ بلانگسا اِتُو دُوک چُوکس۔ اور سمنپا تھلے سمن گوا نہ سنِنگی ند پو لہ سمنپا۔ سمنپا تھلے سمن گوا نہ سنِنگی ند پو لہ سمنپا۔ ند مید چوغا لہ سونگسے نہ چھمبا اِتُو دُوک چُوکس۔ بہت شکریہ۔ بہت شکریہ۔ سمنپا تھلے سمن گوا نہ سنِنگی ند پو لہ سمنپا۔ ند مید چوغا لہ سونگسے نہ چھمبا اِتُو دُوک چُوکس۔ اور مقطع کی زحمت ہے۔ لق ہلژیب اودی مید دُوکسے نسیم لہ نِ٘یمی لق تھون۔ لق ہلژیب اودی مید دُوکسے نسیم لہ نِ٘یمی لق تھون۔ کھریل نہ کھریمی ٹیانگ چِنگسے نہ لقپا اِتُو دُوک چُوکس۔ کھریل نہ کھریمی ٹیانگ چِنگسے نہ لقپا اِتُو دُوک چُوکس۔ مِک نِ٘یس کھورے دُوکسے فیسے مہ ہلتا اِتُو دُوک چُوکس۔ بہت شکریہ۔ بہت اچھے نسیم صاحب، بہت اچھے۔ اب باری آتے ہیں صدر محفل جناب احسان دانش تشریف لائے اور خطبہ صدارت اور اشعار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عزت مند مہمان خصوصی کریم صاحب، میر اسلم سحر صاحب، نسیم ادا صاحب، سارے شعراء، السلام علیکم۔ سب نے بلتی میں سنایا، میں اردو میں بات چیت کروں گا اور کلام بھی سناؤں گا، کوشش کروں گا۔ سر جی، یہ آپ نے کہا نا کہ یہاں پر زرخیز سرزمین ہے اور یہاں پر شاعر پیدا ہوتے ہیں، خاص کر نوجوانوں کی تعداد زیادہ ہے۔ بالکل، بے شک، شعراء کے لیے جو یوریا کا کام، جو چیز کرتی ہے، وہ دوسرا شاعر ہے۔ شاعر کو دوسرا شاعر ملے، پھر اس کے اندر وہ رمق پیدا ہوتی ہے، وہ زیادہ اس سے بڑھ کر، یعنی پیش کرنے کی کوشش کرتے کرتے پھر خود، یعنی پرفیکٹ شاعر بن جاتا ہے۔ لہٰذا کوئی دیہات میں اگر دور کوئی بہت ہی اچھا شاعر ہو، اس نے محفل نہیں دیکھی، وہ جب تک کسی مشاعرے میں نہیں آیا، اس کو پھر اندازہ نہیں ہے کہ وہ خود کس اسٹیج پر ہے، کس نہج پر ہے۔ میں تو ان لوگوں کو کہتا ہوں، آپ آ کر مشاعرہ پڑھیں تو آپ کو پتہ چلے گا کہ آپ کہاں ہیں اور باقی شعراء کہاں ہیں۔ اور یہاں پر کریڈٹ میں میر اسلم سحر کو دینے کے لیے میں یہ تمہید باندھ رہا ہوں۔ انہوں نے آئے دن تقریبات سجا کر، ان لوگوں کو بلوا کر، بٹھا کر، جبراً کھانا کھلا کر، چائے پلا کر، آئیں، ہم یہاں پر محفل سجا رہے ہیں۔ کرتے کرتے اتنے لوگ پیدا ہو گئے، جو لوگ یہاں نہیں بھی ہے، وہ لوگ بھی دراصل یہیں سے آ کر، یعنی پڑھ کر ایکسپرٹ ہو کر گئے اور انہوں نے نام کمایا، شہرت کمائی، یا پورے پاکستان میں گھوم گھام کر آتے ہیں۔ لہٰذا یہ کھورتانگ جسے کہتے ہیں، محفل کہتے ہیں، محفل کی ضرورت ہوتی ہے۔ شعراء کے لیے محفل کھاد کا کام کرتی ہے اور یوریا کا کام کرتی ہے۔ آج جتنے بلتستان میں شعراء ہیں، جن کو محفل ملی ہے، وہ آگے گئے ہیں۔ ہم یعنی مشاعروں کی سنچریاں کر چکے ہیں۔ ابھی ہمارے لیے مسئلہ نہیں ہے کہ پاکستان کے اندر مشاعرے کرے یا باہر کرے، ہم جا کر آرام سے سنا سکتے ہیں۔ تو یہ کریڈٹ یہاں پر یہ مائک ہے، اس کی طرف یہ، یعنی ہم کہتے ہیں کہ یہ کریڈٹ ان کی طرف ہے۔ جہاں تک میفانگ کا تعلق ہے، یہ یہاں پر بینر لگا ہوا ہے۔ ابھی کاظم اثر نے میفانگ کے بارے میں کہا، تین یہاں پر ہمارے جو ایکسپرٹ لوگ ہیں، تاریخ دان لوگ ہیں، تین وجوہات کی بنا پر اس میفانگ کو یعنی کوٹ کرتے ہیں۔ اس میں سے ایک واقعی میں 21 دسمبر کے بعد یعنی وقت بہار کی طرف وقت جانے لگتا ہے، تو اس خوشی میں سردیاں گزر گئی، ہم جشن کرتے ہیں آج رات کے لیے، لہٰذا یعنی سارے بلتستان میں جشن کرتے ہیں۔ مگر سارے بلتستان میں جشن کیوں کرتے ہیں؟ گلگت میں بھی کرنا چاہیے، ہنزہ میں بھی کرنا چاہیے، چونکہ یہ وقت تو ہر جگہ کے لیے ایک ساتھ کنورٹ ہو رہا ہے، صرف بلتستان کے لیے کنورٹ نہیں ہو رہا۔ سب لوگ آج کے بعد، 21 کے بعد بہار کی طرف دیکھ رہے ہیں، لہٰذا یہ جشن ہر جگہ ہونا چاہیے تھا، مگر اس لیے کہ مخصوص علاقے میں ہے تو یہ مخصوص علاقے کا تہوار ہے، یعنی ہر جگہ کا تہوار نہیں ہے۔ دوسرا، بلتستان میں یہ روایت بھی عام ہے، میں نے کئی کتابوں میں پڑھا بھی ہے، مگر یوسف صاحب سے میں نے پوچھا، یوسف حسین آبادی، انہوں نے کہا چونکہ یہ گلگت کا بھی واقعہ ہے، اسکردو کا بھی واقعہ ہے۔ یہاں پر ایک راجہ صاحب ہوتے تھے یا بادشاہ ہوتے تھے جس کو ابدال خان کہتے تھے، بلکہ میزوس ابدا خان کہتے تھے، بعد میں ابدال خان کو ابدا خان کہتے تھے، میزوس۔ وہ یہاں پر ہر ایک سے بب لیتے تھے، واجب کر کے کہ آپ سے ایک یعنی بکری کا بچہ میں نے کھانا ہے۔ یہ کرتے کرتے کسی بڑھیا کی باری آئی تو ان کے پاس بکری کے بچے کو اس نے خود دودھ پلا کر نا اس کو تھوڑا بڑا کیا تھا، وہ کھایا تو اس کو بڑا مزہ آیا، یار کیا زبردست گوشت ہے۔ پوچھا یہ کیوں مزیدار گوشت ہے؟ کہا میں نے اپنے دودھ سے اس کو پالا ہے۔ تو اس کے بعد اس نے کہا آج کے بعد مجھے انسان کا بچہ چاہیے، اب میں بکری کا بچہ نہیں کھاؤں گا۔ تو انسان کا بچہ کھاتے کھاتے لوگوں کو پتہ ہے، دو چار بچے کھاتے کھاتے یہ تو ہماری نسلیں خراب کر دے گا، لہٰذا ہم اس کو کیوں نہ ماریں۔ اسی خرخوچے سے اس کو نیچے گرایا گیا، مارا، اور اس کے جشن میں وہیں سے رنڈر یہ مشعل لے کر لوگ نیچے باہر نکل آئے، لوگوں نے رات کو چراغاں کیا۔ یہ کرتے کرتے یہ آج تک وہ روایت قائم ہے، لوگوں کا یہ کہنا ہے۔ اور آخری جو روایت ہے وہ یہ ہے کہ آخری روایت، ہاں، یہ جو بون مذہب کے باقیات ہیں، ان کے دور میں یہ چیزیں تھیں اور آتش پرست کے دور میں یہ چیزیں تھیں۔ وہ بون مذہب میں، بون مذہب سے یہاں تک یہ رواج ہے، جیسے یہ تلک لگانا آج بھی ہمارے دیہاتوں میں ہے۔ بچے کو گھر سے باہر نکالا جا رہا ہوتا ہے، رات کو ماں یہاں پر وہ تلک لگا کر نکالتے ہیں تاکہ کسی کی نظر بد سے بچ۔ اور بہت ساری باتیں ہیں، بہت سارے کام ہیں جو بدھزم سے یا بون مذہب سے ہم تک آئے ہوئے ہیں۔ تو ان میں سے ایک یہ میفانگ بھی وہاں سے یہاں تک آیا ہوا ہے اور ہم اس کو فخریہ طور پر کہہ رہے ہیں۔ ٹھیک ہے، اس میں لوگوں میں محبت آپس میں بانٹتے ہیں، ایک دوسرے کو دعوتیں کھلاتے ہیں، گھروں میں بہترین قسم کے آج ہی کھانا پکوان پکا ہوا ہے، تو یہ چیزیں ہونی چاہیے۔ اور تہواروں میں کیا ہے؟ ایک دوسرے کو دعوتیں دینا، محبتیں بڑھانا، یہ تہواروں کا حصہ ہے اور یہ ہم تہوار منا رہے ہیں۔ یہاں تک میری یعنی صدارتی خطبہ ہو گیا۔ اب میں شعر سناتا ہوں، تازہ غزل، تازہ غزل سے کہ خشکی پر بھی آبی جیسی لگتی ہے۔ خشکی پر بھی آبی جیسی لگتی ہے، چال تیری مرغابی جیسی لگتی ہے۔ خشکی پر بھی آبی جیسی لگتی ہے۔ چال تیری مرغابی جیسی لگتی ہے۔ اور شعر ہے آگے کہ کرنا ہوگا تیرے گھر کا آج طواف۔ کرنا ہوگا تیرے گھر کا آج طواف، کھڑکی بھی محرابی جیسی لگتی ہے۔ کھڑکی بھی محرابی جیسی۔ کرنا ہوگا تیرے گھر کا آج طواف، کھڑکی بھی محرابی جیسی لگتی ہے۔ اور باہر سے جو ہنستے رہنا محفل میں، باہر سے جو ہنستے رہنا محفل میں، اندر سے بے تابی جیسی لگتی ہے۔ اندر سے بے تابی جیسی لگتی ہے۔ اور بولی بولے جو بھی تیرے لہجے میں، بولی بولے جو بھی تیرے لہجے میں، شیرینی پنجابی جیسی لگتی ہے۔ شیرینی پنجابی جیسی لگتی ہے۔ اور باتوں سے کھل جاتے ہیں در الفت کے، باتوں سے کھل جاتے ہیں در الفت کے، یار زباں بھی چابی جیسی لگتی ہے۔ یار زباں بھی، باتوں سے کھل جاتے ہیں در الفت کے، یار زباں بھی چابی جیسی لگتی ہے۔ اور سیرت گرہن جیسی ہو بھی سکتی ہے، سیرت گرہن جیسی ہو بھی سکتی ہے، صورت تو مہتابی جیسی لگتی ہے۔ صورت تو مہتابی جیسی، سیرت گرہن جیسی ہو بھی سکتی ہے، صورت تو مہتابی جیسی لگتی ہے۔ تیری جیسی ہستی میری دنیا میں، تیری جیسی ہستی میری دنیا میں، کمبل کی کمیابی جیسی لگتی ہے، کمبل کی کمیابی جیسی لگتی ہے۔ اور بارش کے تیور کو دانش دیکھو نا، بارش کے تیور کو دانش دیکھو نا، رم جھم بھی سیلابی جیسی لگتی ہے، رم جھم بھی سیلابی جیسی لگتی ہے۔ ایک شعر میں نے دو چار دن پہلے اس کو وائرل کیا تھا کہ اسی بحر میں ہے، دریا صحرا دلدل بھی پڑ سکتا ہے۔ دریا صحرا دلدل بھی پڑ سکتا ہے، اس کے گھر تک جنگل بھی پڑ سکتا ہے، اس کے گھر تک جنگل بھی پڑ سکتا ہے۔ اور ہوش خرد کا حامل میں تو انسان ہوں، ہوش و خرد کا حامل میں تو انسان ہوں، اس کے پیچھے پاگل بھی پڑ سکتا ہے، اس کے پیچھے پاگل بھی پڑ سکتا ہے۔ ہوش و خرد کا حامل میں تو انسان ہوں، اس کے پیچھے پاگل بھی پڑ سکتا ہے۔ قسمت میں جب ملنے کا امکان نہیں، قسمت میں جب ملنے کا امکان نہیں، بیچ ہمارے آنچل بھی پڑ سکتا ہے، بیچ ہمارے آنچل بھی پڑ سکتا ہے۔ اور چاندی کا رنگ تیری کالی زلفوں میں، چاندی کا رنگ تیری کالی زلفوں میں، آج پڑے نا تو کل بھی پڑ سکتا ہے، آج پڑے نا تو کل بھی پڑ سکتا ہے۔ اور پیار کے تھوڑے افسانے بھی پڑھ لینا، پیار کے تھوڑے افسانے بھی پڑھ لینا، پڑھنا ایک دن ناول بھی پڑ سکتا ہے، پڑھنا ایک دن ناول بھی پڑ سکتا ہے۔ اور دھوپ پڑے حالات کی ایسے لوگوں پر، دھوپ پڑے حالات کی ایسے لوگوں پر، رحمت کا پھر بادل بھی پڑ سکتا ہے، رحمت کا پھر بادل بھی پڑ سکتا ہے۔ شاہراہ ریشم جس کا نام پڑا، شاہراہ ریشم جس کا نام پڑا، نام کسی دن مقتل بھی پڑ سکتا ہے، نام کسی دن۔ شاہراہ ریشم جس کا نام پڑا، شاہراہ ریشم جس کا نام پڑا، نام کسی دن مقتل بھی پڑ سکتا ہے۔ آج یہاں، آج بیان عشق ہے دانش سیدھا سا، آج بیان عشق ہے دانش سیدھا سا، وقت گزرنے دو بل بھی پڑ سکتا ہے، وقت گزرنے دو بل بھی پڑ سکتا ہے۔ اور دریا صحرا دلدل بھی پڑ سکتا ہے، اس کے گھر تک جنگل بھی پڑ سکتا ہے۔ یہ تھے صدر محفل احسان علی دانش صاحب، انتہائی خوبصورت انداز میں خطبہ صدارت کے بعد کلام پیش کر رہے تھے۔ میں اسی شعر کے ساتھ آپ تمام شعراء اور مہمانوں سے اجازت چاہتا ہوں۔ یہ بزم عشق ہے، اہل وفا کی محفل ہے۔ یہ بزم عشق ہے، اہل وفا کی محفل ہے۔ یہاں چراغ نہیں، دل جلائے جاتے ہیں۔